يعني اعتقد ريم ممكن تساعدنا من الترجمه من الفرنسيه وبعض الايطالي يعني لو حد عايز برضه يساعدنا في اسبانيا. Well, I was just saying that we will be happy to receive your questions in Arabic and English or French. I think Green would help us with French, and I understand Italian, and well, I understand Spanish too. So you can ask your questions in any language you would like, you prefer to. So what do you want us to start with? I think there were some questions with Laila about the education. If you want to have more deep dive in these questions, it would be okay. And if you have other questions, we can, like, Mahmoud from Iraq asked us about if we'd have, like, website as a repository for the medical, for medical idioms or terms. I'd say first, if we have, like, your idea would be, like, a specialist or a specialized dictionary, or like some version of dictionary and specialized terms in medical and engineering and other stuff. That would be a great idea, and we'll be happy to do. So if you have like a group to work on that, that would be, yeah, Ty would be happy to work with you on something like that, for example. Also, I remember a question was about children contributing to Wikipedia. I would answer this question as a user of Wikipedia. For example, we can see the most active group to Wikipedia, like starting from age group, starting from 15 or 16 years old to like 30, which is high school students and university students and fresh graduates who are not much involved in work and have more time to edit Wikipedia. We surely have great experiences of children in Wikipedia, and we have good experiences of senior citizens in Wikipedia, and so on. But this is the most active group, so if you don't know whom to start with, that would be a good start. But for example, if you have a plan for something that works somewhere, wouldn't work in another, and so on, so you are the best one to decide whom to start with in your country. For example, in Armenia, they work on teenagers starting 13 or 14 years old to 19 years old editing Wikipedia. They held Wiki accounts for it, and it was more than successful. It showed great success. In Germany, they work with senior citizens, and it didn't show that great success, but when they repeated the idea in Czech Republic, it worked well, and they had, it had great success. Children, like in Mexico, they held some wiki expeditions for children, not to contribute to Wikipedia because children wouldn't be much acquainted to the editing style in Wikipedia. But they took them to editing expedition, to wiki expedition where they took photos and tried to upload to Wikimedia Commons. It worked well, and some of the posts were great. If you're not involving them directly in editing Wikipedia, at least it encourages them and gets them introduced to the Wiki movement and the culture of open source information. So in all cases it works. So you'd be the best person to decide what would work better in your workplace and in your country, working with children, senior citizens, and university students, and so on. So you are the best one to decide that. But and be sure that what didn't work with others could work with you. And don't be afraid of any experience, because all the great experiences, including and starting from Wikipedia itself, was a crazy idea that people laughed at the beginning. So any crazy idea you would have, and if you think it is crazy, would be a great project that would succeed in the future. So don't be afraid of your ideas. This was one of the questions too. Do you have any other questions you want to ask? I have a question. Yeah. Okay. Let's say I'm a local teacher in Tunisia. What's your advice for me if I want to start a program? Since you guys have worked intimately with programs. That's a good question. Anam walam kon tunis.
والجواب بالعربية أفضل. I would ask this question to the leaders who are the great, who are the owners of this great success. What worked with you in Egypt, guys, or in the Hasselman? Yeah, something about Hasselman. Ask me the Hasselman. Best practices. الساعة 8 الصبح وعملتها الساعة 4 وعملتها الساعة 8
اعمل ده يبقى متاح في اي وقت، وده هيسهل الامور جدا. يعني احنا بتطلع لحاجه زي كده تسهل الامور. حاجه ثانيه كمان ان المفروض يكون في مواد تعليميه واضحه جدا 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 وموثقه للي بيحصل للسفير او القائد بيقوله في الورشه. يعني احيانا البروشورز مثلا اللي بتتقدم بيبقى فيها كلام شويه طالب يقول انا مش فاهم يعني ايه الكلام ده نظري بالظبط، جزء نظري جزء هو مش فاهم. يعني لو انا قريت هعرف اطبق؟ لا انا مش هعرف اطبق. يعني بيقولوا حاجه وان انا بقرا حاجه ثانيه. فلازم لما نعمل يعني يتم نعمل الماده التعليميه لازم تكون موثقه جدا جدا وعلى قد فهم الطالب طبعا بلغه سليمه. اكيد مش بتكلم هو باللغه العاميه، مش بالعاميه، بلغه سليمه بس تكون موثقه للي بيشوفه واللي المفروض يطبقه. الحقيقه انا عندي حاجه اضافه محتاجه ان احنا عندنا من ضمن الانشطه بتاعه الديفيجن كولابوريتيف، انا ممثله في الديفيجن كولابوريتيف، من احد الانشطه اللي بنعملها لمحاوله التعاون بين برامج التعليم في العالم. من ضمن الحاجات اللي ناويين نعملها فيها انا بالتعاون مع السلطه اللي عندي في المجموعه ان احنا هنبتدي نطور ماتيريال ماده تعليميه جديده للبرنامج بتاعنا، لان الماده التعليميه موجوده حاليا وفعلا لازم نتكلم في الحكايه دي على الجهود بتاع الاردن. كده اسامه احمد نعرف بصفه عامه ان الطالب العربي مكسور شوي لا يروح للدرس العادي بيكون كيف انتم عملتوا انه بتخلوا عنه روح الانتماء لما كيفيتي وبيجي لعندكم؟ خاصه انه يعني الاوقات بتكون اخر بعد الدوام، يعني بعد ما يخلص الجامعه خلاص اجازاتكم يعني كيف خليتوا عنده روح الانتماء ليجوا عندكم ليشتغلوا معكم ليعطوا من وقتهم ليعطوا من جهدهم؟ حاضر حاضر. الحقيقه انا مش عايزه ابان متحيزه بس انا واثقه قوي ان عمشو منتشر في مصر. عندهم طاقه، هي الفكره كلها ان هم مش عايزين بس مش حاسين بايه. محدش قبل كده ادالهم يعني انكرجمنت، محدش قال لهم الكلام اللي انت بتعمله مهم. اذا طول الوقت رقم واحد حسسنا الطالب باهميته كفرد مش كفرد من مجموعه، لا كفرد مهم في حاجه مهمه جدا. تاني حاجه ان يمكن انا اقول عن تجربه شخصيه. اول ما ابتديت في البرنامج كنت وظيفه ماجستير، فكان اجباري عليا ان انا اشتغل في ويكيبيديا كاول حاجه. كان مطلوب مني حاجه واحده اعمل مقاله واحده، انا عملت 31. انا هقيم على مقاله واحده بس، ال 30 التانيين انا حبيت كتير. هي الفكره ان هو الطالب لو هو حبها هو هيكمل. اشتغلت بعد كده من النسخه الثانيه بشكل تطوعي جدا، بمعنى انه انت كطالب هتشارك، معلكش ما فيلكش اي درجات خالص، حابب تشارك اهلا وسهلا. وكان فعلا العدد اللي كان بيجي كان كبير جدا، رغبه الطالب فعلا يعني ان هو يشارك، وان هو زي ما ريم قالت ان احنا نحسسه بقيمته ان هو ممكن يعمل حاجه كبيره جدا، بس لازم احنا نديله قيمه. احنا طول الوقت نقول له احصائيات الزياره الصفحه، زياره صفحتك بتتزار كذا مره، بنحكي له قصص زي المقاله بتاعتك اثرت في حاجه، يعني اذا نام الى عينك ان المقاله دي اثرت في حاجه معينه احكي له ازاي حصلت. يعني انا وانا هنا في المؤتمر في ناس قالت لي المقاله بتاعت فلان عجبتني جدا، ناس من الاردن وناس من بره، المقاله بتاعت فلان دي مهمه انا مره عتبت فيها بالصدفه. فطول الوقت بنذاكر على القصص. كان في اقتراح كمان على النقطه دي من احد طلابي بيقول لي يعني ممكن مثلا احصائيات رؤيه الصفحه دي تبقى واضحه للناس، لان الناس مش عارفه تاريخ الصفحه مش عارفه تتعامل معاه. فكره ان يكون في زي مواقع التواصل الاجتماعي اللي هو اعجاب وشير مثلا للمشاركه للخبر او للمقاله، هم عايزين حاجه زي كده تتطبق يحس بيها ان هو اكنه يعني في جزء هنا خط بالمواقع التواصل الاجتماعي والويكيبيديا، يعني ده تطوير ليها. هو من ناحيه اخرى انه يعني بتعود للمدرس حته انه الكورس يكون مرتبط بدرجات او غير مرتبط بدرجات. يعني معظم المناهج في مصر غير مرتبطه بدرجات، هي خارج المنهج الاساسي يعني اكسترا كلاكتر. في دول اخرى بيكون فيها المنهج عالي درجات، يعني انت كاستاذه ممكن تحدد انها تكون
عليها درجات بدها تكون عليها عمل السنة. يعني مثلا الطالب يكون لي عمل سنة على طلب ترجمة، على ترجمة قطعة أو على حل امتحان، ممكن تكون عمل السنة بتاعته على مقال على ويكيبيديا. هذا نظام آخر. من ضمن الطرق تحفيز الطلاب أيضا هو يعني دمج العمل بالنشاطات الترفيهية. يعني مثلا زي ما عملوا في ويكي كامب في أرمينيا، إن هما كان عندهم اليوم 24 ساعة، أو يعني ممكن يكون يوم العمل من ساعة 8 الصبح 16 ساعة، كان بيخصصوا التحرير 4 ساعات فقط، وكان بقيت اليوم لعب وغناء ورقص ويعني أنشطة مختلفة. فالشخص بيحس إن هو القسم إن هما كانوا حديث السن تينيجرز، فيعني كان المساهم كان بيحس إن هو الوقت بتاعه منظم ما بين الترفيه وبين العمل، والعمل بنسبة أقل. حتى كان في طلاب بيحاولوا يطلبوا إن هم يقعدوا أكتر على ويكيبيديا أكتر من 4 ساعات، لكن ما كانوش بيسمحوا لهم إنه أنت بتخصص 4 ساعات. بيقولوا إحنا عايزين نساهم أكتر، كانوا يقولوا لهم لا اكتفي بالأربع ساعات. ليه؟ عشان المحافظة على النشاط بتاعهم، يفضل النشاط بتاعهم مستمر. من النقط اللي حابب أشير إليها هي نقطة إنه التجارب على مستوى العالم. يعني أنا بقول لليوزر جروبس، بقول للويكيبيديين طلعوا ويكيبيديا بلوج، افتحوا البلوج، شوفوا تجارب الناس في العالم، وافتحوا النشرة الدورية لويكيبيديا في التعليم، ويكيميديا ريسبونس ان ادوكيشن، نشرة برنامج التعليم في العالم، فشوفوا الناس بتعمل ايه، وان احنا نبتدي ان احنا نتناقل الافكار. يعني في تجارب زي ما شفنا التجارب الرائعه اللي ريم نشرتها من جميع انحاء العالم، فاحنا بنشوف افكار، نشوف الناس عملت ايه في هذه الدوله فنعمل زيها، نشوف التجارب اللي نجحت والتجارب اللي نجحتش، ونبدا نشوف ايه الانسب اللي هو ممكن يشتغل في البرنامج بتاعي او في البلد بتاعي او في الوسط بتاعي، ونبتدي ان انا انفذ زي كده. education.wikimedia.org. You can go to education.wikimedia.org for a general idea about Wikipedia in education and what does it do. We can also discuss it in the ممكن مثلا كمرجع عام لنشاط ويكيبيديا في التعليم، ممكن ندخل على education.wikimedia.org وهي بوابة برنامج ويكيبيديا للتعليم ونشاطات التعليم في العالم على ويكيبيديا، فممكن نوصل من خلالها لصورة عامة عن البرنامج والمصادر التي يمكن استخدامها في البرنامج وأخبار البرنامج وهكذا. يعني هذه نقطة أولى. فكرة برنامج التعليم في الأساس هي فكرة إدخال ويكيبيديا في التعليم. زي ما قلنا إنه أكثر الناس اللي عندنا قدرة على المشاركة هي طلبة المدارس والجامعات وشباب الخريجين، فإحنا بنوصل للشريحة الأكثر مساهمة. ده أولا. ثانيا إن هم عندهم معرفة أكثر في مجالهم، يعني طالب الطب عنده قدرة أحسن على تطوير مهارات الطب، طالب الترجمة عنده قدرة أفضل على الترجمة وهكذا، فده بيساهم في رفع الكواليتي. ومن ناحية أخرى إن إحنا بنقدر نشتغل على أقصى معينة، نشتغل على مثلا الدول الاقل مشاركه في مصر فيها مشاركه، نشتغل على كليات فيها عدد من البنات اكثر فتكون مشاركه نسائيه على فكره وهكذا. هذه هي الصوره العامه. ممكن ناخذ تجارب اعمق من ولاء وليد. احنا في الاساس بنشتغل سلبي، وهو قائد الجامعه
القائد عموما بيروح لاستاذ الجامعه، بيروح لاستاذ بيكون فعلا عنده استعداد ان هو يشارك في ويكيبيديا، لان احنا عارفين ان ويكيبيديا عموما هي مصدر غير موثوق، هي مصدر اولي. تمام، فان هو ان الاستاذ نفسه يكون مؤمن بمشاركه الطلاب في ويكيبيديا ان هم يساهموا في تطويرها. فالقائد بيتكلم معاه ان احنا هنشوف افضل الطلاب اللي عندهم الرغبه ان هم يشاركوا في البرنامج وبنختارهم فعلا. بيجي بعد كده القائد ده بيبقى تحتيه سفير، سواء سفير جامعة اللي هو اللي بينزل الجامعة بيدرب الطلاب، وفي سفير ويب اللي هو بيتابع الطلاب على الانترنت. بس هي العملية مش كده، يعني فكرة ان القائد ان السفير لازم يبلغ القائد هو عمل ايه، نزل درب ازاي الطلاب، ايه النتيجة اللي عملها، والقائد يعني بيتابع معاه. أنا بس أحب أضيف إن السفير والقائد هي مش دولات أكتر من هي مهارات تنظيمية مش أكتر، يعني تنظيم العمل، يعني بدل ما السفير يقوم بكل شيء بنقسمها، القائد بيقوم بالتواصل مثلا بيأمن معامل الطلبة ياخدوا فيها الورش بتاعتهم، السفير هو اللي بيدرب، القائد هو اللي بيعمل لو في اختبارات قبول القائد هو اللي بيعملها، يعني بنحاول نقسم الشغل مش أكتر. فهي مش مهارات فوق بعضها اكتر ما هي بتساعد بعض مش اكتر كده. ف يعني زي ما ولاء قالت التلخيص سريع هو ان الهيكل الاداري او الهيكل التنظيمي للبرنامج هو قائد سفير وطالب، او خلينا نبقى كده قائد سفير وطالب. بس هو انا يعني سوء الحظ ان انا لقيت بالموضوع ده كل الوقت الجامعه في الظاهره سفير وقائد سفير ويب سفير جامعه وقائد واستاذ في نفس الوقت. فدلوقتي بس لو في حد يحب يشارك معانا كسفير ويب يعني عنده بدل ان هو يشارك معانا ويتابع عمل الطلاب يعني يا ريت. هل في حد تطوع؟ انا ممكن. اوكي تمام. لا هو على الانترنت مش مرتبط بالمكان خالص. اوكي السلام عليكم. حسام مطروس من سعدانين. سؤالي هو سؤالي يتحق للناس الكل أو سؤالي ممكن يتبادل للذهن حول الحيادية في كتابة مقالات على الويكيبيديا. سؤالي يقول كيفاش المبدأ بتاع الحيادية خاصة كي تم موضوع جدلي وإلا كي موضوع جديد ما معناش رؤية واضحة العبيد ما تقدرش رؤية هذا لأنه كيفاش مقال في ويكيبيديا يكون محايد بس كيفاش نجم نحسبها كيفاش هذا سؤال الحين. شكرا. في المنهج التعليم يعني كي نتجنب العمل على المقالات التي عليها درجة كبيرة من الكفاح لأنه غالبا المجتمع تحدث في بعض النقاشات المطولة حول هذا الموضوع، يعني مثلاً الموضوعات السياسية، موضوعات الخلافات الدينية والطائفة الدينية وهكذا تحدث عليها خلافات كثيرة. طبعاً كل شخص حر نهاية يعمل في تحرير ما يود، والطلاب غالباً ما بيكون لهم حرية اختيار أي اتجاه يحبونه، وبعض الأحيان بيكون الأساتذة بيختاروا المقالات، لكن يعني اختيار المقالات التي عليها نزاعات كبيرة لا يفضل، لأنه غالبا المجتمع يقوم بحماية هذه المقالات أي إيقاف التعديل عليها. هو يقصد في ويكيبيديا بصفة عامة ليس في برنامج تعليم. أظن ذلك يفيد التعامل معك. سؤالك عن الحيادية في ويكيبيديا بصفة عامة ليس في برنامج تعليم. بصفة عامة. بصفة عامة. يعني المفروض عن طريق مصادر وذكر وجهة النظر الأخرى، مش هنبدي رأيي الشخصي، لازم عشان أنا عايزة حيادية رأيي الشخصي مش موجود تماما دلوقتي، لازم أنا أذكر الرأي والرأي الآخر، ده أهم حاجة يعني أبدي حيادية. بس يعني أنا شايفة طالما المحرر أبعد وجهة نظره الشخصية ولازم يذكر وجهة النظر الأولى وجهة النظر الثانية ولو في وجهات نظر متعددة أخرى يذكرها، هو كده بيحقق الحيادية، يعني إن المقالة كده هتكون حيادية بشكل أكبر. طبعاً أكيد في ناس كتيرة جداً بتتابع يعني المقالات اللي عليها خلاف بتبقى متابعها،
يعني مش بتبقى محرر واحد بس اللي بيراجعها، لا في ناس كتيرة جدا وكل واحد قادر يقيمها وفق المصادر المذكورة. مش هجاوب التوصيل كنت فهمني شوية. أنا شو هو الأوبجيكتيفيتي في ويكيبيديا؟ ويكيبيديا بتكتب معلومة أيا كانت، إذا كانت معلومة جديدة لازم تذكر المصدر بتاعها. ما فماش مصدر أسرع سكريبيت وتسويت. بالطبيعة في ويكيبيديا العربية قلة في العدد الإداريين، تحكم عليهم أنا ساعات تحط حاجات ما عندهاش حتى معنى ولا فيها وجهة نظر خاصة من طرف من جهة ولا من جهة أخرى. في ويكيبيديا الأخرى تجدها غالبا مش موجودة، مثلا في الإنجليزية الفرنسية فما أسيطة الإدارة نجم يعمل السويفي بتاعها. بالنسبة لويكيبيديا العربية فما مشكلة في عدد الإداريين نجموش يشوفوا المقالات الكل. الحياة دي كيف دي فاش نتحصل عليها إذا مش تكتب حاجة جديدة، موضوع عنده كما نقولوا مازال ما تطرحش في الإنترنت. حتى إذا كان فماش المصدر بتاعك على الإنترنت ولا في كتاب موجود مطبوع ولا في ريفيو ولا في جورنال مازالكش تحطها، مازالكش تحطها. وهكا نحاول على الأقل نحققوا الحياة دي. صعيب برشا، معرفش أنت عندكش أنكا إذا تحكي عليه ولا بصفة عامة تلقاهم إذا تعطيك الكل ماهمش أوبجيكتيف. هو سؤال عام خاطر لاني جاي دوم الثنية مع العائلة عاد حكيت لهم شوية عن الكونفرنس تاع دونك. أول سؤال معناتها واش هو كبير واحد يقول لك قريت في ويكيبيديا كذا وكذا اسكو بالعربية ولا بالانجلية ولا بالفرنسية؟ بالعربية سوكي. قال صفحة تاع سياسي وقال اسمه حاجة هذا هو المشكل. احنا هنا باش نحاول نلقاو الحلول لمشاكل في ويكيبيديا العربية من بينها عدم حيادية المقالات. عملنا مداخلة بعد مع سي فرح باش يحكي عن حيادية في المقالات، نجم تحضرها ونشوف بالضبط. شكرا. شكرا من زميلي. ومن جهة أخرى ممكن باب التوضيح إنه كمثال بسيط في المقالات عندما أكتب مقالة عن شخص مثلا بغض النظر إن كنت أنا أحبه أو أكرهه هذا لا يخصني في شيء. يعني مثلا الشخصيات السياسية هناك لغات كثيفة، هناك من يقدر شخصيات ما وهناك من يكرهها. أنا عندما أكتب عنها لا أكتب هذا الشخصية جيدة أو سيئة، لكن مثلا إذا أردت أن أكتب عن شيء أكتب أنه اتهم في قضية كذا والمصدر هو كذا هذا ما يثبت، أو ممكن أكتب أنه هو بري من هذه التهمة والمصدر الذي يثبت هذه المعلومة هو كذا، لكن لن أقول أنه سارق أو أنه شخص عظيم. ممكن أذكر أنه شخص ساهم في بناء مشروع وهناك مصدر يدعم ذلك، أو أنه شخص اتهم في قضية سرقة وهذا مصدر يدعم ذلك، لكن لن أطلق عليه حكما، لن أقول في المطلق أن هذا الشخص سارق أو هذا الشخص أخلاقه جيدة أو غير جيدة مثلا. هذه من أكثر الأشياء التي فيها خلافات. فايزة أنا أحترم رأي الأخت من تونس بس أريد أن أعلق وأعلقها في نقطة واحدة. هي كانت طالب العالي كسر وأنا جيت من الجزائر على تونس لتغيير فقط هذه الفكرة. أنا هذا خبيرة بالكيت أغلب بركن كم فكرتي وعندك حقبت أغلب الحضور هنا طلبة وكان اللي داروا عملوا مجهود رهيب باش يجوا ويشاركوا. الطالب أول ما يحس بالفرق بين يكون إين ويكيبيديا وكيف كان أوت ويكيبيديا هو الوقت اللي يستمر. كان طالب هنا جينا تجنب الطلبات في العرب في أحسن صورة. أنا جيت هنا، أنا شخصية جيت هنا باش نغير فكرة السلبية. الفكرة السلبية اللي تربوا عليها أولادنا. الطفل العربي لما يحل عينيه يقول أول شيء يقولوا أنت من العالم الثالث. أنت سلبي. لا، لازم نغيروا هذه الفكرة. إذا بدنا تغيير، إذا بدنا جينيريشن اللي فيها تعمل شيء وتغير، لازم أول شيء نبدو به هو أن نعلم أولادنا اللي أنت إيجابي، أنت فيك تدير شيء. نحن حقيقة دول ناشئة، لكن لسنا دول مدرسة. هذا التخلف، هذه السلبية، لازم نغيرها. حقيقة نحن دول ناشئة. التطوير صعب، لكن
شي رب العالمين اللي فيك تغير فيك تعمل شي تميك ويك جينيريشن ويك كيدز اللي فيها تعمل شي وتقدم شي ايجابي ويكيبيديا بعد 5 سنين او 10 سنين لازم اول شي من بين عينيك فكرة السلبية انت ايجابي انت فيك طاقة انت فيك تقدم شي ايجابي ورب واكبر دليل على ذلك هو الحضور أغلبيتهم طلبة وأنا واحدة منهم طالبة وخليت أولادي كلش باش نجي نغير هذا الفكرة. أشكرك على هذا الرأي. والويكيبيديا بشكل عام ساهمت في تغيير هذا الموضوع فيعني نرى معظم الحضور في البدء في المؤتمر الشباب وفي مؤتمر ويكيبيديا معظم الحضور من الشباب وقيادات ويكيبيديا وإداريين معظمهم من الشباب فهي حركة قائمة على الشباب والطلاب أكثر. هذا سهل. لكن استفدتش الشرائح الأخرى من البشر. بس أحسن شباب تزعم الكبار ولا الصغيرين. يعني كما كما ذكرنا من قبل هناك تجارب ناجحة جدا مثلا في تشيك ريبابليك كانت هناك تجربة ناجحة جدا للمساهمين من كبار السن من تقاعدوا من المتقاعدين كانت لهم تجربة ناجحة جدا في تحليل الكبير وهناك تجارب أخرى لمشاركة الأطفال ومشاركة المراهقين فبشكل عام المساهمة مفتوحة للجميع وهناك تجارب ناجحة للجميع لكن بشكل عام هناك اتجاهات خاصة بالإنترنت ليست خاصة بالويكيبيديا فقط يعني على ويكيبيديا أو على مواقع التواصل الاجتماعي على الجميع نسبة المشاركة الأكثر تقع في حدود محددة الشريحة الأكبر هي شريحة من 18 إلى 24 عام والأعرض قريبا هي شريحة من 15 أو 16 إلى 30 عام مع مشاركة الجميع طبعا. احنا عايزين شريحة من 8 إلى 14 دي أهم شريحة اللي هي بنقول عليها بعد كده الاستمرارية اللي بتدور عليها وهم دول هيبقوا بعد كده اللي فيه التواصل إلى ما شاء الله لو احنا بنقول عايزين من 14 أو 15 إلى 24 انت عندك في فترة زمنية من 8 لغاية 14 دول لازم نستفيدها لأن هم دول أقوى في الاستخدام لو بدأنا مع 14 هو ده الهدف مشروع ويكي كيد هو انه يشتغل مع الشيخ الاصغر بالظبط بس انا من امبارح وانا سامع بنتكلم على شريحه لم نذكر فيها ابدا الشريحه العمريه من 8 او من 9 يعني لا هقول 8 لان 6 احنا لو اوروبا هقول من 6 لان انا اولاد من 4 سنين وبيقعد على النت وبيقول مستخدم النت افضل من والده لكن احنا مش اوروبا احنا في البلد العربيه وبناء عليه البلد العربيه لازم نكون بسرعه شويه نهتم بالطفل اللي هو الطفل ده بعد كده هو اللي يبقى مستقبل كله اكيد انا متفقه مع هذا جدا اكيد تعليق بس على الاستاذ لما كان يتكلم عن موضوع الترمينولوجي احنا ما احنا فعلا ندرس اي شيء علمي انا شخصيا ممكن عندي استعداد ان انا اعرف الماتيريال حواليها بس الترمينولوجي ذات نفسها ارفض اني انا اعرفها لانه انا افصل الطالب عن انه هو يوم يشوف الماتيريال هذه في اي لغه ثانيه ما يقدر انه هو يستوعب فالترجمه احس ان هي تعوق انه هو يكمل بعدين انه هو يفتح ماتيريال بلغات ثانيه انا مرات افتح مثلا اللي هو الدوكيمنتس بالصيني بس لاني انا فاهمه الترمينولوجي هم يستخدموا اللاتيني مثل ما تفضل الدكتور فعليا هذا كثير يساعد انه فعلا الواحد يقدر يتواصل وما يفصل هو الحقيقة المتواضع عليه كذلك كثير يعني حتى في الويكي دائما نتكلم هل نعرفها ولا نسيبها انجليزي فالموضوع ده لسه مش ثابت قوي الحل المتفق عليه فيه كل واحد خد الحل هو يعني يريحه الحقيقة كمان الموضوع ده يعني جاي اساسا من مجال الترجمة انا مترجمة وبنفس المشكلة اللي عندنا هل نعرفها هل نسيبها انجليزي وثابت فعندنا مداخلة من أخيرة السلام عليكم. أحمد أبو جزار.
أنا أتكلم على اسم كل الشباب اللي عايشين في العالم، كانوا عايشين في العالم العربي الآن عايشين فيه. كيف رأيكم الويكي كونفرنس بالإنترنت؟ هل هي تساعد على تطوير الويكيبيديا أصلاً؟ يعني مثلاً أنا من الناس بالفيسبوك ونعلم عن ويكي في الكونفرنس، بس ما يقول لم كلهم يكملوا معي، يعني بيتعبوا على شو ما اقتراحاتهم، إذا عرفوا اقتراحاتهم ما هو رأيكم على الكلام؟ عشان جودة الإنترنت سيء، فالكيبيديا حاجة ممكن توقفه تماماً في مصر. حتى احنا بنحاول نعمل ورش اونلاين بين الطلبه تقريبا ما بيجيش. انا زي ما اضافتي هو المشكله بتكون بشكل متقابل مصر على وجه التحديد وبعض الدول في الدول العربيه بشكل عام ان خدمه الانترنت سيئه. فاللقاءات عبر الانترنت خاصه لقاءات الفيديو غالبا لا تكون ناجحه. يعني هو احنا بنتمنى ان احنا نستمر في التواصل، نستمر في الحديث، وسواء عن طريق الفيديو او سريع عن طريق الايميل او عن طريق وسائل التواصل الاجتماعي، احنا نكون على تواصل وان شاء الله نتوصل لحلول افضل للتواصل مع ربنا ولحلول اكثر للمشاكل التي يواجهها مجتمع ويكيبيديا العربي ان شاء الله. نتمنى ان احنا نبقى على اتصال وانا ان شاء الله، وحكون سعيد في التواصل مع اي شخص فيكم يحب يتواصل. تعليق الاخير، ممكن نجم نستفيد من التجربه اللي كان بها مجتمع البرمجيات الحره في تونس مثلا، مثل تجربه طالت في الوقت لكن نتائجها مش فوريه، لكن نتائجها كان نحس فيها حاليا، هي لماذا انشاء نوادي ويكيبيديا في الجامعات وفي المدارس؟ يعني انه درس ويكيبيديا خلال حصه رسميه، تجربه قام بها حبيب قبل، لكن الطالب يساهم في الحصه هذيك باش ياخذ عدد. من بعد ما فماش استمراريه. يعني الاستمراريه غير نلقاوها في النوادي اللي تلم اللي تجمع الطلبه اللي موتيفيت by this aspect. So why not? تقريبا بدأت في الفرق بين الدول في العالم، فكرة الويكي كلابس بدأت في عدد من الدول حتى الآن، وتهتم الأدرسة في الوطن العربي هي فكرة عمل معسكرات ويكيبيديا وعمل نوادي ويكيبيديا في الجامعات لضمان الاستمرارية. فهي إن شاء الله يعني جاي العمل عليها حثيثا. شكرا أستاذ نزار. سؤال صغير. ما جاوبتوش. اسمع شنو؟ يعني اشبه الوطن تشبه الحوالي.